بي ها سنا مستر كاليا ٹھیک کتو دا ہے تھودا نا کیا ہے تیرا شان شان اوتے دیکھ اے کٹنگ کتو کروائی دی کٹنگ گل کانی کروائے کٹنگ کروے سا کڈن اچھا میں کوئی آخر دفعہ کرن تھا میں آخر دفعہ ہا ایتے کوئی نا آخر دفعہ ایتے دا تا ہے یقین کر جویں جویں تیرا تیرا چٹا منہ ہے نا تے جو میرا منہ ہو میں تجو پیو ما تے کیس کر دوں گا جی صاحب تیرا منہ ہے اے دیکھ کیا بات ہے شیمپو کرا لینا ہوں اتنا سلکی بال ہیں وے دے تے ایک یار کیمرا دے جاوا یار اوئے ہوئے ہوئے نہیں بھائی تے صحیح کیا بات کیا بات وے اور تے دیکھ بال جوان تے سرکیاں سہی کیا کرا شیمپو لینا ہوں نے ادھر سولر ادھر سولر ادھر سولر وے ہیل نہیں چھوڑنا تے نا ادھر سولر اتر ایک وے اتر ایک اچھا ٹھیکدار تے ڈٹے کاوڑے بڑن میرے بندے کو تساں کا میرے کیمرے تے گھما یار اچھا ٹھیکدار تو مائیں چھوڑ ٹھیکدار کو ٹھیکدار میں فارغ ہوں دی مارن دیکھے دا ہاں چھوڑ پرے اے وہ میں پوچھے کیا بات ہے نام تیرے کافی چیٹن یار کیڑا پیسٹ استعمال کر